ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا گېرمانىيە باشچىلىق ياۋروپادىكى دۆلەتلەرنىڭكى مۇداپىئە راسخوتىنى ئۆستۈرۈش ھەققىدە پروگرامما قىلىشقا تىرىشىمىز. بۇ ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بۇ يېقىندا گېرمانىيەدە بىر سايلام بولدى. سايلامدا بۇ ئوڭچىل مۇھاپىزىكار پارتىيە قىسمەن ئۇتۇققا ئېرىشكەن بولدى. ئەلۋەتتە، بىرلەشمە ھۆكۈمەت قۇرۇش ئېھتىمالى ئىنتايىن يۇقىرى. ئەمما بىرلەشمە ھۆكۈمەت قۇرۇش ئۈچۈن، ئەلۋەتتە، يېشىللەر پارتىيىسىنىڭمۇ قوللىشىغا ئېھتىياج بار. بەلكىم گېرمانىيەنىڭ باش مىنىستىرى فرىدرىخ مېرتسنىڭ بولۇش ئېھتىمالى يۇقىرى دەپ قاراۋاتقان بولۇشى مۇمكىن. فرىدرىخ مېرتس دېدىكى، پارلامېنتتا، يەنى گېرمانىيەنىڭكى ساۋۇنما راسخوتىنى، ساۋۇنما مۇداپىئە راسخوتىنى چوقۇم ئۆستۈرۈشىمىز كېرەك. ئۆستۈرگەن ۋاقتىمىزدا گېرمانىيەنىڭكى نۆۋەتتىكى بۇ تەھدىتلەرگە قارشى ئۆزىمىزنى قوغداپ قالالىغان بولايمىز. شۇنداقلا گېرمانىيەنىڭكى بۇ ئۇل ئەسلىھە قۇرۇلۇشلىرىنىمۇ ياخشىلاشقا ئېھتىياجىمىز بار، دەپ بۇنى تەكىتلىگەن بولدى. بەزى خەۋەرلەرگە قارىغاندا، بۇ باش مىنىستىر بولغان تەقدىردە مېرتسنىڭكى گېرمانىيەنىڭكى مۇداپىئە راسخوتىغا كېتىدىغان راسخوتىنى 1.5 پىرسەنتتىن بەلكى 5 پىرسەنتكە چىقىرىش ئېھتىمالى بارلىقىنى، بەلكى مۇشۇنىڭ ئۈچۈنلا 100 مىليارد دوللار ياكى ياۋرودىن ئارتۇق پۇل ئېلىش ئېھتىمالى بارلىقىنى دېدى. ئەلۋەتتە، گېرمانىيەگە نىسبەتەن بۇنىڭ نۇرغۇن توسالغۇلىرى، مەسىلەن، ئاساسىي قانۇن توسالغۇسى بار، باشقا توسالغۇلارمۇ بار. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا گېرمانىيەدىن ئىبارەت مۇشۇنداق ياۋروپانىڭكى ئەڭ تەرەققىي تاپقان، شۇنداقلا دۇنيادا كۆزگە كۆرۈنگەن بىر دۆلەتنىڭكى نېمىشقا ھازىرقىدەك بىر پەيتتە مۇداپىئە راسخوتىنى ئاشۇرۇشقا ئېھتىياجى بار؟ نېمە سەۋەبتىن بۇنى بىر كۈن تەرتىپكە ئېلىپ كەلدى؟ قانداق قىيىنچىلىقلار بولۇشى مۇمكىن؟ گېرمانىيەنىڭكى مۇشۇنىڭغا يۈزلىنىشى بەلكىم ياۋروپا ئىتتىپاقى بىلەن رۇسىيە مۇناسىۋىتىنى ياكى ياۋروپا بىلەن ئامېرىكا مۇناسىۋىتىنى قانداق تەسىر كۆرسىتىشى مۇمكىن دېگەن سوئاللارغا جاۋاب تېپىشقا تىرىشىمىز. مۇئەللىم، ئالدى بىلەن گېرمانىيەنىڭكى سايلىمى توغرىسىدا قىسقىچە بىر مەلۇمات بەرگەندىن كېيىن، نېمىشقا گېرمانىيە مۇشۇنداق بىر مۇداپىئەگە قارىتا ئەھمىيەت بېرىشكە باشلىدى؟ بۇ گېرمانىيەدە بولۇۋاتقان ئەھۋال، مىسالغا، فرانسىيەدىمۇ بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا شىۋېتسىيە دەيمىز، ماۋۇ نورۋېگىيە دەيمىز، بەزى ياۋروپا دۆلەتلەردىمۇ مۇشۇ مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىۋاتىدۇ. بولۇپمۇ يېقىنقى كۈنلەردە ياۋروپا بىرلىكىدە، بولۇپمۇ ياۋروپا كومىسسىيونىدا مۇشۇ قوراللارنى، يېڭى قوراللارنى ئىجاد قىلىش، مەۋجۇت قوراللارنى سېتىپ ئېلىش ۋە ياۋروپانىڭ بىر مۇداپىئە كۈچىنى يۈكسەلتىش دېگەندەك ئاشۇنداق بىر قارارلارنى ئېلىۋاتىدۇ. بۇنىڭكى سەۋەبى، ئاساس سەۋەبى ئىككى ئەمدى. بىرسى مۇشۇ رۇسىيەنىڭكى ئۇكرائىناغا قارشى ئېلىپ بارغان بۇ ئۇرۇشنىڭ ياۋروپا بىرلىكى بۇ يەردە ئۆزىنىڭكى، ئۆزىگە بېشىغا كېلىدىغان بىر تەھدىتنى ھېس قىلىش. يەنى رۇسىيەدىن كېلىدىغان بىر تەھدىتنى قارشى بىر مۇداپىئەنى كۈچلەندۈرۈش. ۋە شۇنداقلا بۇ رۇسىيەگە قارشى مۇشۇ ئۇكرائىنانى قوللاپ، قۇۋۋەتلەپ قىلىش جەھەتتىمۇ بىر ئاجىز قالغاچقا، ھازىر مۇشۇ بايا دېگەندەك، ماۋۇ قوراللاندۇرۇش دېگەن بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئىككىنچى بىر سەۋەب، بۇ يېقىنقى بىر سەۋەب، يەنى ئامېرىكا. ھازىرقى ئامېرىكا پىرېزىدېنتى ترامپنىڭكى ياۋروپاغا قارىتا ئېلىپ بارغان سىياسەت ياۋروپالىقلارنى ئەنسىرەشكە سېلىۋاتىدۇ. يەنى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى بۇ ترانس ئاتلانتىك دېگەن ماۋۇ ئامېرىكا، ياۋروپا مۇشۇ بىر ساھەدىكىلەر سىياسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، مۇداپىئە جەھەتتىن، ھەتتا فىنانس جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، مائارىپ جەھەتتىن نۇرغۇن ساھەلەردە مۇنداق ھەمكارلىقلىرى بار. بىر-بىرسىنى قوللاپ كەلگەن ئەھۋاللار بار. ئەمما ھازىر بۇ ترامپ ھۆكۈمىتى بۇلارنى ھەممىنى چۇۋۇپ ئېتىپ، بۇ ياۋروپا دۆلەتلىرىنىڭ ئامېرىكىدىنمۇ كېلىدىغان بىر تەھدىت باركەن دەپ بۇنى ھېس قىلدى. ھەمدە بۇرۇن مۇشۇ ناتونىڭكى رامكىسىدا ئامېرىكا بىلەن بىرلىكتە ياۋروپادا ھەر قانداق مۇداپىئە ۋە خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك مەسىلىلەر بولسا ھەل قىلاتتى. ھازىر ھەل قىلالمايدىغان ئەھۋال پەيدا بولۇۋاتىدۇ. شۇنىڭغا ھازىر بۇ ياۋروپا كومىسسىيونىنىڭ باشلىقى بۇ فون دېر ليەنمۇ نەچچە يۈز مىليارد دوللارلىقنىڭكى گېپىنى دەۋاتىدۇ، يورو پارا بىلەن، پۇل بىلەن. يەنى يېڭى قوراللارنى ئىشلەپچىقىرىش، تېخنولوگىيە تايانغان بىر قوراللارنى ئىشلەپچىقىرىش ۋە بۇنىڭدىن كېيىن قوراللارنى ئۆزى ئىچىدە، يەنى بۇ ياۋروپانىڭكى ئىچىدىن ئىشلەپچىقىرىش. چۈنكى قوراللارنىڭ كۆپىنچە بۇ ئامېرىكىدا ئېلىۋاتىدۇ. يەنى ئامېرىكىدىن ئاز ئېلىش ياكى ئامېرىكىدىن قۇتۇلۇش ئۈچۈن ئۆز ئىچىدە بۇنى قىلىش دېگەندەك قارارلارنى ئېلىۋاتىدۇ. ئۇمۇ 9-چىسلامۇ بىر بۇ ھەقتە بىر ئاق تاشلىق كىتابمۇ ئېلان قىلدى. يەنى ياۋروپا بەزى دەۋلەتلەر، مىسالغا ۋېنگرىيە بولسۇن، ئىتالىيان بولسۇن، بەلكى بەزى ئىنكاسلار بولسىمۇ، ئەمما ياۋروپا دەۋلەتلەر ھەممىسى ھازىر ئولتۇرۇپ، مۇشۇ مۇداپىئە كۈچىمىزنى قانداق ئاشۇرىمىز دېگەن مەسىلىدە باش قاتۇرۇۋاتىدۇ ئەمدى. بۇنىڭدىن سىرت، مۇئەللىم بىراز بۇرۇن دەپ ئۆتكىنىڭىزدەك، بۇ گېرمانىيە، يەنى ياۋروپا دۆلەتلىرى، گېرمانىيە باشلىق، ئامېرىكىدىن بىر قورال ئېھتىياجىنىڭ 60 پىرسەنتىنى ئامېرىكىدىن ئالىدىكەن. 40 پىرسەنتىنى ئۆزى ئىشلەپچىقىرىدىكەن. سىز دەپ ئۆتكىنىڭىزدەك، يا ئاز ئېلىش، يا بولمىسا پۈتۈنلەي بۇ مەھكۇملۇقتىن قۇتۇلۇش دېگەندەك شۇ گەپلەرنى تەكىتلەۋاتىدۇ. ھەتتا مۇشۇ مېڭىش بىلەن گېرمانىيە بىلەن ئەگەر ئەنگلىيە مۇداپىئە راسخوتىنى ئاساسىي قانۇندىن ۋە پارلامېنتتىكى كۆپ سانلىقنىڭ ھىمايىسىگە ئېرىشكەندىن كېيىن چىققان نەتىجىگە ئاساسەن، ئومۇمىي راسخوت قىممىتى 500 مىليارد دوللاردىن ئېشىپ كېتىشى مۇمكىن دەۋاتىدۇ. بۇ ئەمەلىيەتتە ياۋروپالا ئەمەس، خىتايغا، يەنى خىتاينىڭ 250 مىليارد دوللاردىن ئارتۇق دەپ بىلىمەن. ئامېرىكىغا ياكى روسىيەگە چوڭ بىر تەھدىتلەرنى ئېلىپ كېلىشى مۇمكىن. يەنى ياۋروپا ئۆز ئالدىغا بىر مۇنداق ئۇرۇش كونسېپتىنى، ئۇرۇش چۈشەنچىسىنى ئاساس قىلغان ياكى مۇداپىئەنى ئاساس قىلغان ئايرىم بىر قۇتۇپلاشتىن ئىبارەت بىر كۈچتەك شەكىللىنىۋاتقاندەك بىر ئەھۋال بار ھازىر. مۇشۇنداق ئەھۋالدا ئامېرىكا بىلەن ياۋروپا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت قانداقراق تەسىرلەرگە ئۇچرىشى مۇمكىن؟ شۇنداقلا خىتاي بۇنىڭغا قانداق ئىنكاس قايتۇرۇشى مۇمكىن؟ ياۋروپا جەھەتتىن دېسەك، مۇشۇ ئۆز ئالدىغا ئامېرىكىچىلىك، خىتايچىلىق بىر كۈچكە ئىگە بولالايدىغان بىر دەۋلەتلەر بىرلىكى دەپ قويايلى، ياۋروپا بىرلىكى. چۈنكى مۇشۇ ئىقتىساد جەھەتتىن قارايدىغان بولساق، مۇشۇ ياۋروپانىڭكى GDP، يەنى ئىچكى ئىشلەپچىقىرىشنىڭ ئومۇمىي قىممىتىغا قارايدىغان بولساق، ئامېرىكا ھازىر 29 تىرىليون دوللار. ياۋروپا بىرلىكى بولسا 19.41 بۇ مىليارد دوللار. خىتاي بولسا 18 مىليارد دوللار ئەتراپتا. يەنى ئامېرىكىدىن قالسا ياۋروپا بىرلىكى مۇشۇ ئىقتىساد جەھەتتە بىر كۈچ بولالايدۇ. باشقا دەۋلەتلەر، مىسالغا ژاپونىيە، مىسالغا تۆتىنچى ئورۇندا بولسىمۇ، ژاپونىيە شۇ 5-6 تىرىليون دوللار ئەتراپىدا ئەمدى. شۇنىڭغا بۇ جاھاننى كەلگۈسىندە سورايدىغان كۈچلەر مۇشۇ ئۈچ كۈچ بولۇشى مۇمكىن. بۇ كۈچلەرنىڭ ئارىسىدا ژاپونىيە كىرىشى مۇمكىن، رۇسىيەمۇ كىرىشى مۇمكىن، يا ئۇ كۈچكە، يا بۇ كۈچكە ئارىلىشىشى مۇمكىن. ئەمما يىغىپ كەلگەن چاغدا ياۋروپا ئامېرىكىدىن قالسا ئىككىنچى بىر كۈچ بولالايدىغان بىر دەۋلەتلەر بىرلىكى دەيلى. شۇنىڭغا ياۋروپا ئەگەردە ئامېرىكىنىڭ شەمسىيەسىندە، ئامېرىكىنىڭ ھىمايىسىدىن قۇتۇلۇپ، ئۆز ئالدىغا بىر كۈچ بولىمەن دېسە، بۇنىڭ ئېھتىمالى بار ئەمدى. ھەمدە تېخنولوگىيە جەھەتتىمۇ ياۋروپا ناچار ئەمەس. ھەمدە مائارىپ جەھەتتىمۇ، بىلىم ئۆگىنىش جەھەتتىمۇ ناچار ئەمەس. ھەمدە سۈپەت جەھەتتىمۇ، يەنى كىشى، شەخسلەرنىڭكى سۈپەت جەھەتتىمۇ يەنە كەينىدە ئەمەس. يالغۇزلا مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن مۇشۇ ئامېرىكىنىڭكى سىياسەتلىرىگە باغلىنىپ قالغاچقىلا، مۇشۇ مۇداپىئەگىمۇ پۇل خەجلىمىگەن، باشقا تەرەپكىمۇ پۇل خەجلىمىگەن، ئۆزىنىڭكى ئىچكى ئىشلىرىگە، ماۋۇ جەمئىيەت مەسىلىلەرگە پۇلنى خەجلەپ، ئاشۇنداق قىلىپ كەلگەن. ئەمدى ئەبەقى دېگەندەك ئامېرىكا بىزنى تاشلاۋاتىدۇ. ئەمدى ئامېرىكىنىڭكى بۇ كېمىسىگە چىقىش ئەمدى خەتەرلىك بولۇۋاتىدۇ. رۇسىيە ھازىر ئىشغال قىلىمەن دەپ ياۋروپانى تەھدىت قىلىۋاتىدۇ. ئېنېرگىيە جەھەتتىنمۇ قىلىۋاتىدۇ، خەۋپسىزلىك جەھەتتىنمۇ، ئۆز ئالدىمىزغا قىلمىساق بولمايدۇ دېگەن ئاڭنى ھازىر ئاشۇنى پەيدا قىلىشقا تىرىشىۋاتىدۇ. بۇ ئاڭنى ھەممىسى قوبۇل قىلامدۇ ياۋروپادا؟ بۇمۇ بەك قىيىن بىر مەسىلە. چۈنكى ياۋروپانىڭ ئىچىدىمۇ بەزى ياۋروپا دۆلەتلەرمۇ بۇنى قارشى چىقىۋاتقانلارمۇ بار. ھەمدە تېخى بۇ ئەبەقى دېگەن، مىسالغا، گېرمانىيە، فرانسىيە دېگەندەك دۆلەتلەر بۇ تەھدىتنى، ئەبەقى دېگەن تەھدىتلەرنى ھېس قىلغان بولسىمۇ، بەزى دۆلەتلەر تېخى بۇنى ھېس قىلغان ئەمەس ئەمدى. بۇنىڭ يېنىدا يەنە بىر مەسىلە بار، بۇ بولسا ئەنگلىيە. ئەنگلىيە ئەمدى بۇ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋىتىمۇ بۇرۇنقىدەك مۇنداق زىچ مۇناسىۋەتلەر ئەمەس. يەنى، مىسالغا دەيلى، بۇ ترامپنىڭكى كانادانى ئامېرىكا قېتىۋالىمەن دېگەندىن كېيىن، بۇ كانادا، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، بىلىسىلەر، ماۋۇ برىتانىيە بىرلىكىنىڭكى دۆلەتلىرى بۇلار. يەنى بۇلارنىڭكى پادىشاھ، يەنى باش، بۇ پرېزىدېنت ئەنگلىيەنىڭكى پادىشاھسى. شۇنىڭغا بۇ دۆلەتلەردە پادىشاھ يادا پرېزىدېنت يوق، ھەممىسى باش مىنىستىر بار. شۇنىڭغا بۇ بىر جەھەتتىن دېگەندە ئەنگلىيەنىڭكى ئادەملىرىنىمۇ ئۆزىنىڭكىگە ئېلىۋاتىدۇ دەپ، ئەنگلىيەمۇ بۇنىڭ خەتەرلىكىنى ھېس قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئەنگلىيە ياۋروپا بىرلىكى بىلەن قانداق بىر ھەمكارلىق قىلالايدۇ؟ چۈنكى ياۋروپا بىرلىكىنىڭ ئىچىدە ئەمەس، بەزى قارارلارنى ئالغان چاغدا ياۋروپا بىرلىكى قارار ئالسا، ئەنگلىيەنىمۇ ئىچىگە ئالامدۇ، ئالمامدۇ مەسىلىلەر بار. شۇنىڭغا ئەنگلىيەنىڭ، فرانسىيەنىڭ، گېرمانىيەنىڭ بۇ ئۈچ دۆلەت ئەگەردە يېقىن بىر مۇناسىۋەتلەرنى قۇرۇپ، ئەگەردە ھەمكارلىق قىلسا، ئۇ ۋاقتىدا بولالايدۇ. ئەمدى خىتاي جەھەتتىن دەيدىغان بولسا، خىتاي مۇشۇ يېڭى يىپەك يولى پروژىسىنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن ياۋروپا بازىرى بولمىسا بولمايدۇ. چۈنكى يالغۇز خىتاي بازىرى بىلەن ئاۋۇ پروژېكتنى ئەمەلىيلەشتۈرەلمەيدۇ. شۇنىڭغا بۇ قۇرۇقلۇقتا يىپەك يولى بولسۇن، دېڭىزدىكى يىپەك يولى بولسۇن، بۇلار ھەممىسى ئاخىر بېرىپ يەنە ياۋروپاغا باغلىنىدۇ. يەنى ياۋروپا بازىرى بىلەن خىتاي بازىرىنى بىرلەشتۈرگەن چاغدا، بىرلەشتۈرۈش ئەمەس، ئىنتېگرە دەيمىزغۇ مۇندا، قىلالىغان تەقدىردە، خىتاي جەھەتتىن دېگەن چاغدا، خىتاي مۇشۇ دۇنيا ئىقتىسادىي كۈچىنى، يەنى GDP بىلەن ھېساب قىلغاندا، دۇنيا ئىقتىساد كۈچىنىڭ 40%ىغا، ھەتتا بۇنىڭدىن جىقراق ئىگە بولالايدۇ. ئەگەردە مۇشۇ دۇنيا تىجارەت كۈچىنى دەيدىغان بولساق، خىتايمۇ 60%نى قولغا چۈشۈرەلەيدۇ. بۇنداق ۋاقتىدا خىتاي جاھانغا ئىگە بولالايدىغان بىر ئاساسنى قۇرۇپ چىققان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن شى جىنپىڭنىڭكى ھېلىقى 2035تە ئەڭ ئىلغار دۆلەت بىلەن تەڭ بولىمىز، 2049دا جاھاننىڭ ئەڭ چوڭ دۆلەت، سۇپەر دۆلەت بولىمىز دېگىنى ئانىڭدىن كېيىن ئەمەلىيلىشەلەيدۇ. شۇنىڭغا ياۋروپانىڭ ئامېرىكا بىلەن بولغان بۇ يىرىكلىك مۇناسىۋىتى خىتايغىمۇ بىر پايدىلىق بولالايدۇ. ئەمما خىتاي بىلەن ياۋروپانىڭ ئارىسىندىمۇ نۇرغۇن نېمىلەر بار، يەنى زىددىيەتلەرمۇ بار. شۇنىڭغا بۇ زىددىيەتنى قانداق ھەل قىلىش لازىم مەسىلىسى بار. مىسال، قىسقىچە مۇنداق دېگەن چاغدا، ياۋروپا بىرلىكى مۇشۇ خىتايغا قارىتا قورال سېتىشنى مەنئى قىلغان. بۇ بىر نېمە، قارار، يەنى بىر قانۇن ئەمدى. بۇنى ئۆزگەرتىش ئۈچۈن ياۋروپا بىرلىكىدە بۇنىڭكى قارارىنى ئېلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن ياۋروپانىڭكى مۇشۇ ئىنسان ھەقلىرى جەھەتتە مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرەپتىن قوبۇل قىلغان ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك چوڭ ئۈچ قارارنى خىتايمۇ ئىجرا قىلسۇن دەيدۇ. بۇنى ئىجرا قىلمىغاندا، يەنى ياخشى مۇناسىۋەتنى قۇرغىلى بولمايدۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ ياۋروپانىڭكى يەنە مۇشۇ ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك ئۆلۈم جازاسىنى قالدۇرۇش لازىم دەيدۇ. بۇ قالدۇرۇلمىسا، ئىككى تەرەپتىكى مۇناسىۋەتلەر راۋان بولالمايدۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ ياۋروپا بىرلىكى مۇشۇ خىتاينى 2017لەردىن ئېتىبارەن خىتاي بىلەن ياۋروپا ئارىسىدىكى مۇناسىۋەتتە خىتاي ياۋروپا ئۈچۈن بىر شېرىك دەيدۇ، ھەمكارلىق قىلغۇچى دەيدۇ، ھەمدە شۇنداقلا رىقابەتچى دەيدۇ. ئەڭ مۇھىمى مۇشۇ تۈزۈم سىستېمىنىڭكى رىقابەتچىسى دەيدۇ. يەنى بۇ نېمە دېمەك دېگەندە، خىتاينىڭكى سىياسىي تۈزۈمى، رېجىمى ماۋۇ ياۋروپا تۈزۈمى، رېجىمى بىلەن ئوخشىمايدۇ. بۇلارنىڭ ئارىسىدا زىددىيەت بار دېگەن گەپ. ھە، ئۇنىڭدىن باشقا مۇشۇ تىجارەت جەھەتتە، ئىقتىساد جەھەتتە ئۇقۇشماسلىق، يامان جىق نەرسىلەر بار. مىسالغا، بۇ خىتاينىڭكى ياۋروپاغا مال ساتقان ۋاقتىدا دۆلەت تەرەپتىن ياردەم قىلىدىغان پۇللار بار، سپونسور دەيدىغان. ماۋۇ ياۋروپانىڭ شىركەتلىرى شەخسىي بولغاندىن كېيىن دۆلەت ئۇنداق بۇلارغا ياردەم قىلىپ بولالمايدۇ. شۇنىڭغا بۇ يەردە ئادىل بولمىغان بىر تىجارەت سىستېما بار. بۇنىمۇ قالدۇرسۇن دەيدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا ياۋروپا خىتاي بىلەن ئۇنداق ئاسانلا مۇناسىۋەتلەرنى يېقىنلىشىپ كېتەلمەيدۇ دەپ ئويلايمەن. بەلكى تىجارىي ئىقتىسادتا بىر يېقىنلىشىش مۇمكىن، ئەمما قىممەت قاراشلاردا ۋە بەي دېگەن نۇرغۇن تەلەپلەردە بۇنى خىتاي يېرىگە ئەكېلەلمەيدۇ، يەنى تولۇقلىيالمايدۇ. ئەمدى ياۋروپا خىتاي ئارىسىدا يەنە بىر ئۇيغۇر مەسىلىسى بار. ھەممىمىز بىلگەندەك، بۇ 2000 يىلىنىڭكى ئاخىرلىرىدا، ئاخىرقى كۈنلەردە ياۋروپا ۋە خىتاي ئارىسىدا 13، 15 يىل مۇزاكىرە قىلىپ ئىمزالاشقان بىر كېلىشىم بار. يەنى ياۋروپا بىرلىكى بىلەن خىتاي ئارىسىدا بىر-بىرسىگە كەڭ كۆلەمدە مەبلەغ سېلىش كېلىشىمى. بۇ كېلىشىم مۇشۇ 2001دىكى ئۇيغۇر مەسىلىسىدىن تۈپەيلى خىتاي، نېمە، ياۋروپا بۇ كېلىشىمنى توڭلىتىپ قويدى. ھازىرغىچە خىتاي تەلەپ قىلىۋاتىدۇ، ئۇنى ئىسسىتايلى، توڭلىتمايلى دەپ. ياۋروپا بىرلىكى ھازىرغىچە تېخى بۇنىڭغا تاۋىز بەرمىدى، يەنى. ئەگەردە خىتاي ياۋروپا مۇناسىۋىتى ئەگەردە يېقىنلىشىدۇ دېگەن سىگنال نەدىن باشلايدۇ دېسەك، مۇشۇ ئۇيغۇرلاردىن، ئۇيغۇر مەسىلىسىدىن تۈپەيلى بۇ توڭلاتقان كېلىشىمنى ئەگەردە ئەمەلىيلەشتۈرسە، ئۇ ۋاقتىدا خىتاي ياۋروپا مۇناسىۋىتى يېقىنلىشىشقا باشلىدى دېسەك بولىدۇ ئەمدى. مېنىڭ سورىماقچى بولغان سوئالىم بەلكىم نىسب، ئېھتىماللىق بەك تۆۋەن دەپ ئويلايمەن، بىراز بۇرۇن دەپ ئۆتتىڭىز. ئامېرىكا ياۋروپاغا، گېرمانىيەگە بېسىمنى قىلىۋەرسە ياكى يالغۇز تاشلاپ قويسا، يېتىم قالدۇرسا، خىتاي بىلەن يېقىنلىشىش ئېھتىمالى بەلكى ئىقتىسادىي جەھەتتىن، تىجارەت جەھەتتىن، تېخنىكا جەھەتتىن بولۇشى مۇمكىن دېدۇق. ئەمما باشقا نۇرغۇن بۇ ئىدېئولوگىيە دەيمىز، ئىنسان ھەقلىرى دەيمىز، تۈزۈلمە جەھەتتىن دېدىڭىز. بۇ پەرقلەر ئىنتايىن زور بولغاچقا، يېقىنلىشىش ئېھتىمالى تۆۋەن دەپ قارىغان دېدىڭىز. يەنىمۇ شۇنداقتىمۇ، ھېلىقى ياۋروپا يەنە ئۆزىنىڭ مەنپەئەتىنى دەپ تۇرۇپ، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەت، بولۇپمۇ گېرمانىيە، ھېلىقى ئۇيغۇر مەسىلىسىنى بىر ياققا قايرىپ قويىدىغان ئېھتىماللىقنى سىز تۆۋەن كۆرەمسىز ياكى ئۇ كۈن تەرتىپكە كېلىدىغان مەسىلە ئەمەسمۇ دەپ قارامسىز؟ كۈن تەرتىپكە كېلىشى مۇمكىن، چۈنكى بۇ كېلىشىمدە ھەم ياۋروپا ئۈچۈنمۇ پايدىلىق، ھەمدە بۇ خىتاي ئۈچۈنمۇ پايدىلىق. بولۇپمۇ ياۋروپانىڭ ئامېرىكا بىلەن بولغان بۇ يىرىكلىك مۇناسىۋىتى ۋە رۇسىيەنىڭكى بۇ مۇداپىئە جەھەتتىن، مۇشۇ خەۋپسىزلىك جەھەتتىكى تەھدىتلەردىن تۈپەيلى خىتاي بىلەن بىر يېقىن مۇناسىۋەت قۇرۇشنىڭكىمۇ ئېھتىمالى بار. ئەمما بۇ ئىككى تەرەپنىڭكى پايدىسىغا ئەبەي دېگەن بۇ كېلىشىم، يەنى كەڭ كۆلەمدە بىر-بىرسىگە مەبلەغ سېلىش كېلىشىم، ئۇ ئىچىدە نۇرغۇن ماددىلار بار-دە. بۇ كېلىشىم ئەبەقى سەۋەبلەردىن بولۇپ قېلىشىمۇ مۇمكىن. ئەمما بۇنىڭ يېنىغا بەلكى ماۋۇ ئۇيغۇر مەسىلىسىنىمۇ ئۇنتۇمايمىز. ئىنسان ھەقلىرى كۆرۈشۈشتە، مۇزاكىرىدە يەنە تىلغا ئالىمىز. ئۇ بۇنى دەپ تۇرۇپ، يەنە ئەبەقى توڭلىتىپ قويغان كېلىشىمنىمۇ توڭلاتقۇدىن چىقىرىپ ئەمەلىيلەشتۈرۈشنىڭكى ئېھتىمالى بار. يوق ئەمەس ئەمدى. ئەمدى ئامېرىكىغا قارىساقمۇ، ئامېرىكىدىمۇ بۇ ئۇيغۇر مەسىلىسى ئۈچۈن چىقارغان ھازىر مۇشۇ نېمىدە ئىجرائاتتا بولۇنۇۋاتقان ئىككى چوڭ قانۇن بار. مىسالغا، ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنى ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستاندا ئىشلەپ چىقارغان قۇللۇق سىستېما بىلەن ئىشلەپ چىقارغان ماللارنى چەكلەش دېگەندەك بۇ قانۇنلار بۇرۇنقىغا قارىغان چاغدا ئۇنداق تەسىرلىك بولمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ئامېرىكا ھازىرقى دەردى باشقا بىر خىل دەردتە. ئەمما مۇنداق بىر ئەھۋالمۇ بولۇشى مۇمكىن. مىسالغا، ترامپ ئەگەردە مۇشۇ 4 يىللىقىنى تۈگىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى قېتىم بولالمىسا، ئامېرىكىنىڭ بېشىغا كېلىدىغان بۇ ھۆكۈمەت قانداق بولىدۇ، ھاكىمىيەت قانداق بولىدۇ، ئۇنىمۇ بىلمەيمىز. شۇنىڭغا ماۋۇ ياۋروپا كومىسسىيونىنىڭ باشلىقى فون دېر ليەننىڭكى دېگىنىدەك، ماۋۇ ياۋروپا بىرلىكىنىڭ مۇشۇ قوراللارنى ئىشلەپچىقىرىش ۋە قورالنى سېتىپ ئېلىش، مۇداپىئەنى كۈچلەندۈرۈش دېگەن سىياسىتىنىڭ نېمە، يىل چەكلىمىسى 2030غىچە، يەنى 5 يىلدىن كېيىن. دېمەككى، بۇلارمۇ شۇ ترامپ ئايرىلسا بىر نەرسە ئۆزگىرەمدۇ دېگەن بىر نېمىنى كۆزىتىپ تۇرغان بولۇشىمۇ مۇمكىن. يەنى ترامپ كەلدى، ھەممە نېمىنى بۇزۇپ چۈگۈۋەتتى. بۇرۇن ھەممىمىز ئۆگىنىپ قالغان چۈشەنچە، ئۆگىنىپ قالغان سىستېم، تۈزۈملەر بۇزۇلۇۋاتىدۇ. بۇرۇنكى ئېڭىمىزمۇ بۇزۇلۇۋاتىدۇ. شۇنىڭ بۇ بۇزۇلۇش بەلكى ترامپ بىلەنمۇ كېتىپ قېلىشى مۇمكىن دەيدىغان ئويلارمۇ بار. ئەمما ئامېرىكا مەيلى بېشىغا كىم كەلسە كەلسۇن، خىتاي بىلەن بولغان بۇ مۇناسىۋەت بىر رىقابەت مۇناسىۋىتى. بۇ رىقابەت كىم ئۈستۈن، كىم بۇ جاھاننىڭ ھاكىمى دېگەن بىر رىقابەتتۇر. يەنى خىتاي ئامېرىكىنىڭ ئورنىنى ئالىمەن دەيدۇ، ئامېرىكا ئورنۇمنى بەرمەيمەن دەيدۇ. بۇلارنىڭ ئارىسىدىكى رىقابەت ئامېرىكا بىلەن ياۋروپا ئارىسىدىكى رىقابەتكىمۇ ئوخشىمايدۇ. شۇنىڭغا ئامېرىكىنىڭ بېشىغا كىم كەلسە كەلسۇن، خىتاي بىلەن بولغان يىرىكلىك مۇناسىۋىتى خېلى بىر مەزگىلگىچە داۋام قىلىدۇ. ئەمما مۇنداق بىر مەسىلىمۇ بار. بايا دېدىم، مانا، ئامېرىكا، خىتاي، ياۋروپا ۋە بۇنىڭ يېنىدا رۇسىيە، ماۋۇ ھىندىستان، ژاپونىيە دېگەندەك بەزى دۆلەتلەرمۇ بار. بۇلارنىڭ ئارىسىدىكى ئۇرۇش جېدەل، سىياسىي تەڭپۇڭلۇقلار، مەنپەئەت نېمىلەر، ئۇرۇش جېدەللەر ھەممىسى ئاخىرلاشقان ۋاقتىدا يېڭى دۇنيا تۈزۈمىنىڭ شەكىللىنىشى بايا مەن دېگەن دۆلەتلەر بىلەن بىللە بولۇشى مۇمكىن. ئۇنداقتا ياۋروپامۇ بۇنىڭدىن كېيىن قۇرۇلىدىغان يېڭى دۇنيا تۈزۈمى ۋە سىستېمىگە خوجايىن بولۇشنىمۇ خالايدۇ. ئۇنداقتا ئامېرىكىغا قارشى ياۋروپا بىرلىكى خىتاي بىلەنمۇ بۇ جەھەتتىمۇ بەلكى چەكلىك بىر ھەمكارلىقمۇ قىلالايدۇ، قىلىشى مۇمكىن يەنى. خىتايمۇ بۇ ياۋروپا، ئامېرىكا ئارىسىدىكى بۇ زىددىيەتتىن پايدىلىنىپ، ياۋروپانى يېنىغا تارتىش ئۈچۈن ياۋروپاغىمۇ نۇرغۇن ئىمتىيازلارنى بېرىدىغان سىياسەتنىمۇ ئېلىپ بېرىشى مۇمكىن. شۇنداقلا بۇ ياۋروپا، خىتاي، ئامېرىكىغا قارشى بىر ھەمكارلىق ئەھۋالمۇ بولۇشى لازىم، ئەمما بۇ چەكلىك، يەنى ھەر ساھەدە ئەمەس، مەلۇم ساھەلەردە، ئىقتىساد، تىجارەت جەھەتتە مىسالغا بولۇشىمۇ مۇمكىن. يەنە ئالدىمىزدىكى يىللاردا بۇ قالايمىقانچىلىق يارىتىلدى. قالايمىقانچىلىقنىڭ ئاخىرىدا يەنە بىر تۈزۈمگە كىرىشكە مەجبۇر. دۇنيا بۇنى تەلەپ قىلىدۇ. بۇ كېيىنكى 500 يىللىق دۇنيا تارىخىغا قارىساقمۇ شۇنداق، بىر بۇزۇلىدۇ، بىر تۈزۈلىدۇ، بىر تۈزۈلىدۇ، بىر بۇزۇلىدۇ. ھازىر بۇزۇلغان چاغلار، ئۇنىڭدىن كېيىن تۈزۈلدى. بۇ تۈزۈلۈشتە، يېڭى تۈزۈم قۇرۇشتا، ئەبەقى مەن دېگەن چوڭ دۆلەتلەر ھەممىسى بۇنىڭغا ئارىلىشىشنى خالايدۇ. مىسال، تۈركىيەمۇ بۇنىڭكى ئويۇنچى دەيلى، يەنى ئاكتور بولۇشنىمۇ خالايدۇ. ئەڭ ئاز دېگەن چاغدا ئۆزىنىڭكى بۇ رايوندا تەسىرلىك بىر كۈچ بولۇشنى خالايدۇ. شۇنىڭغا كەلگۈسىدىكى بۇ تۈزۈملەر قانداق بولىدۇ، سىستېمىلەر قانداق بولىدۇ، ھازىر دېيىش قىيىن، ئەمما ياۋروپادەك دۆلەت بۇ ئىشقا ئارىلىشىدىغاندەك تۇرىدۇ. چۈنكى فرانسىيە، گېرمانىيە جىق دۆلەتلەرنىڭ ئېڭى ئۆزگىرىۋاتىدۇ ئەمدى. مۇئەللىم، بۇ نەگە قارايدىغان بولسا، مەيلى خىتايغا قاراي، يىراق شەرققە قارايلى. خىتاي، ياپونىيە، كورېيە، ئاندىن ئاسىيا تىنچ ئوكيان، ھىندىستان دەيمىز. ئۇندىن كېيىن ياۋروپا، رۇسىيە، ئامېرىكا. بۇ رايونلارغا قارىساق، ئامالنىڭ بارىچە ئۆزىنىڭ ھېلىقى بۇ مىللىي ئىشلەپچىقىرىش دارامىتىنىڭكى 5 پىرسەنتىنى، ھەتتا بەزىلەر كۆپ، بىر قەدەر يۇقىرىراق قىسمىنى مۇداپىئەگە ئاجرىتىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. يەنى بىر ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتقاندەك بىر تەسىرات پەيدا قىلىۋاتىدۇ ئەمدى. مەيلى خىتايغا قارىمايلى، مەيلى بۇ گېرمانىيەگە قارىمايلى ياكى ئامېرىكىنى تازا بىلىپ كەتمىدىم ئەمدى. شۇنداق بىر ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتقاندەك بىر كەيپىيات بار. ئەلۋەتتە، رۇسىيە بۇنىڭكى باشلاپ بەرگەن بولدى. رۇسىيەنىڭكى ئۇكرائىناغا ھۇجۇم قىلغاندەك قىلغان بىلەن ئەمەلىيەتتە پۈتۈنلەي بۇ رايون خاراكتېرىنى ھالقىپ، قىتئەلەرگىمۇ ئۆتەپ كەتتى دەپ دېسەك بولىدۇ. مۇشۇ يۆنىلىش بىلەن سىزچە بىر ئۇرۇش ئېھتىماللىقى بارمۇ يوقمۇ؟ چۈنكى چوڭ كۈچلەر ئارىلىشىۋاتىدۇ بۇ ئىشلارغا. چۈنكى ما دۇنيانىڭكى تەرتىپىنىڭكى ئۆزگىرىش ئېھتىماللىقىدىن گەپ قىلىۋاتىمىز. سىز داۋاملىق پروگراممىدا تەكىتلەپ كېلىۋاتىسىز، دۇنيا سىستېمى ئۆزگەرسە، جىق ۋاقىتلاردا ناھايىتى بىر زور كەڭ كۆلەملىك بىر ئۇرۇش بولىدۇ. بۇنداق تىنچسىز، مۇنداق ئۆتكەن ئەھۋال ئىنتايىن ئاز. شۇ بىر نەچچە قېتىملا تىنچ بىر شەكىلدە ئۆزگەرگەن، ئەمما كۆپ ۋاقىتلاردا ئۇرۇش بىلەن ئۆزگەرگەن دېگەن نەزەرىيە بىلەن ۋە ئىسپاتلار بىلەن دەپ ئۆتكەن ئىدىڭىز. مۇشۇ چوڭ كۈچلەرنىڭكى بۇ ئۇرۇشقا ياكى مۇداپىئەگە بەكرەك يۈزلىنىشى، ئۇرۇشنىڭ ئېھتىماللىقىنى كەلتۈرۈپ چىقامدۇ سىزچە؟ ھازىر بۇ جاھاننىڭ نۇرغۇن يەرلەردە مۇشۇ قورال سېتىپ ئېلىشلار كۆپىيىۋاتىدۇ. مىسالغا، نورۋېگىيەدەك بىر دەۋلەت كۆپىنچە زاماندا دۇنيانىڭ چوڭ ئىشلىرىگە، جېدەللەرگە ئارىلاشمايدىغان، ئۆزىنىڭ دەۋلىتىنىڭكى ئىقتىسادىنى، تۇرمۇشىنى ياخشى قىلىپلا ياشاۋاتقان بىر دەۋلەت. ئەمما بۇلارمۇ ھازىر قورال ئېلىشقا باشلاۋاتىدۇ. بۇ خەتەرلىكنى نەدىن كۆرىدۇ دېگەندە، ئاۋۇ شىمال قۇتۇپتىن كۆرۈۋاتىدۇ. چۈنكى شىمال قۇتۇپمۇ بىر ئۇرۇش جېدەلنىڭكى بىر مەيدانىغا ئايلىنىۋاتىدۇ. مىسالغا، ژاپونىيە. ژاپونىيە ئاسىيانىڭكى كېيىنكى يىلدا ئەڭ كۆپ قورال سېتىپ ئالغان ۋە قورال ئىشلەپ چىقىرىۋاتقان دەۋلەت بولۇپ قالدى. ئۇنىڭكى تەھدىتى كىم ئۇ دېسەڭ، خىتاي ئەمدى. يۈكسىلىۋاتقان خىتاي مۇشۇ ژاپونىيەگىمۇ تەھدىت قىلىۋاتىدۇ ئەمدى. مىسالغا، خىتاينىڭكى بىر قانچە، بىر ئىككى يىلدىن بېرى قورال سېتىپ ئېلىشنىڭكى سومى ئازىيىۋاتىدۇ. بۇ ئازىيىشنىڭ سەۋەبى بۇ تەھدىت ھېس ئەتمىگەنلىكىنىڭ ئەمەس، خىتاي ئۆزى قوراللارنى ئىشلەپ چىقىرىدىغان بىر دەۋرنى ياشاۋاتىدۇ. ھەتتا بۇ سان جەھەتتىن دەيدىغان بولساق، مىسالغا ئۇرۇش كېمىسى دەيلى، مۇشۇ روكەت دەيلى، مۇشۇ راكەت دەيلى. سان جەھەتتە مۇشۇ نېمە، ئامېرىكىدىنمۇ ئېشىپ كېتىپ بارىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى سىرتتىن ئاز سېتىپ ئېلىش ئۇنىڭكى تەھدىتنى ھېس ئەتمىگەنلىكىنى كۆرسەتمەيدۇ. چۈنكى ئۆزى ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. مىسالغا، كېيىنكى 10 يىلدا مۇشۇ ئوتتۇرا شەرقتىمۇ يامان جېدەللەر بولۇپ كەتتى. شۇنىڭغا سەئۇدى ئەرەبىستاندەك دەۋلەتمۇ بۇرۇنقىغا قارىغان چاغدا نۇرغۇن قوراللارنى سېتىپ ئېلىۋاتىدۇ. يەنى ياۋروپادا ماۋۇ سىز بەرگەن مىساللار، مىسالغا مۇشۇ فرانسىيە دەيمىز، گېرمانىيە دەيمىز. بۇلارمۇ، ئەنگلىيە ھەتتا، بۇلارمۇ قورال ئېلىشنى ھازىردىن باشلاپلا خامچوتلاردا پىلانلاۋاتىدۇ. شۇنىڭغا مۇنداقلا قارايدىغان بولساق، دۇنيا بۇنىڭدىن كېيىن بىر جەڭگە كېتىپ بارىدۇ. چۈنكى نۇرغۇن مەسىلىلەر دىپلوماسىي بىلەن، سىياسىي بىلەن، مۇزاكىرە بىلەن ھەل بولمايدىغان بىر ئەھۋال پەيدا بولۇۋاتىدۇ. شۇنىڭغا ئەمدى بۇ، ئەگەردە سىياسىي دىپلوماسىيىدە ھەل بولمىغان ئىشنى قورال بىلەن ھەل قىلىدۇ، يەنى جەڭ بىلەن ھەل قىلىدۇ. بۇ جاھاننىڭكى قائىدىلىرى بۇ ئەمدى. ئەمدى ئەگەردە مۇشۇنداق بىر جەڭ بولۇپ قالسا، نېمىلەر بولۇپ كېتەر دېگەن ۋاقتىدا ھەممە ئادەم بۇنىڭدىن قورقۇۋاتىدۇ. چۈنكى ھازىر نۇرغۇن دەۋلەتلەردە مۇشۇ يادرو قوراللار بار. بىرسى ئاتسا، يەنە بىرسى ئاتىدۇ، بىرسى ئاتسا، بىرسى ئاتىدۇ دېگەندەك، بۇ جاھان، يەنى يەر شارى يوقاپ كېتىدۇ. ئەمدى يەر شارى يوقاپ كېتىدۇ دېگىنىم، ھېلىقى فىزىكىي جەھەتتە ئەمەس. بۇنىڭدىن كېيىن بۇ جاھاندا، يەنى ئوت ئۈنمەيدىغان، ماۋۇ ئاشلىقلار چىقمايدىغان، مۇشۇنداق بىر ئەھۋالغا چۈشۈپ قالىدىغان گەپ. مېۋە، چېۋىلەر بولمايدىغان، دەرەخلەر ھەممىسى ئۆلىدىغان، مۇشۇنداق بىر ئەھۋالغا چۈشۈپ قالىدىغان گەپ. ئەمدى بۇ يەر شارىنى تاشلاپ قويۇپ نەگە كېتىدۇ؟ ھازىر مارسقا چىقىمىز دەۋاتىدۇ ئامېرىكا، ھازىرقى ئېلون ماسكدەك ئادەملەر. ئەمدى ئۇنىڭ چىقىشىمۇ تېخى يېقىنقى زاماندا ئەمەس. شۇنىڭغا بىر جەھەتتە بىر جەڭنىڭ ئېچىلىشىنىڭ خەتەرلىكى پەيدا بولۇۋاتىدۇ. بىر جەھەتتىن جەڭ بولۇپ قالسا، بۇ قانداق قىلىمىز دەيدىغان ئەنسىرەشمۇ كۈچلىنىۋاتىدۇ. ئەسلىدە قوراللارنى كۈچلەندۈرۈشنىڭكى سەۋەبى، يەنى جەڭنى توختىتىش. مىسالغا دەيلى، ژاپونىيە ئۆزىنىڭ قوراللىرىنى كۈچلەندۈرۈش ۋە خىتاينىڭكى ئېھتىمال ھۇجۇم قىلىدىغان قوراللارغا قارشى قوراللارنى ئىجاد قىلىپ ۋە ياكى بۇنى ئىشلەپ چىقىرىشى، خىتاينىڭ ھۇجۇم قىلىشىنىڭ ئالدىنى ئېلىش يادا خىتاينىڭ ھۇجۇم قىلىشىنى ھېلىقى چېكىندۈرۈش، يەنى خىتاينىڭ ئۇرۇشنىڭ جاسارىتىنى ھېلىقى سۇندۇرماق. يەنى جەڭگە كىرىش ئەمەس. ئەمما بۇنىمۇ قىلالمىغان تەقدىردە، يەنى خىتاينىمۇ چېكىندۈرەلمىسە، ۋاقتىدا جەڭ باشلايدۇ يەنى. ئۇ جەڭ باشلىغاندىن كېيىن، تارىختا بىزمۇ كۆرگەندەك، مىليون، مىليارد ئىنسان ئۆلىدىغان گەپ. يەنى ئىنسان ئوغلىنىڭ ياراتقان مەدەنىيەتلەرمۇ ئۆلىدۇ ياكى كەينىگە چېكىنىدۇ. يەنى بۇنىڭكى گۇناھلىرىنىڭكى گۇناھكار كىم بولىدۇ مەسىلىسى بار. شۇنىڭغا بۇ بىر چەتتىن قورالنى كۈچلەندۈرۈش، مىسال، ياۋروپانىڭ قىلىۋاتقىنىدەك، قورالنى كۈچلەندۈرۈش، ھەربىي كۈچىنى، مۇداپىئە كۈچىنى كۈچلەندۈرۈش ۋە رۇسىيەنىڭ تەھدىتىنى ئازالتىش ياكى رۇسىيەنىڭ ھۇجۇم قىلىشىنىڭ ئالدىنى ئېلىش دېگەندەك بىر چەتتە بۇنى قىلىشقا تىرىشىۋاتىدۇ. يەنە بىر چەتتىن ئەسلىندە مۇشۇ مەدەنىيەت جەھەتتىن، كۈلتۈر جەھەتتىن يەنە بۇ كۈچلىنىپ، ئىنسان ئوغلىنىڭكى ئەبەقە دېگەندەك ئۇچرايدىغان خەتەرلىكلەردىنمۇ يىراق تۇرغۇزۇشنىمۇ ئويلاۋاتىدۇ. ئەمما بۇ بۇنداق بىر پەيتتە مۇشۇ ئۇكرائىنادەك ئۇرۇشلار بىر قانچە رايوندا باشلاپ كەتسە، ئەمدى جەڭ باشلاپ كەتكەندىن كېيىن ئۇنى توختىتىش بەك قىيىن بولىدۇ. بىزدە بىر گەپ بارغۇ، ئوق يايدىن چىققاندىن كېيىن ئۇنى توختىتىش تەس دېگەندەك. شۇنىڭغا ھازىر ئاشۇنداق بىر كرىتىك بىر ئەھۋالدا. يا جەڭگە قاراپ ماڭىدىغان گەپ، ياكى جەڭنى توختىتىدىغان بەزى مېخانىزمالارنى يارىتىش. بۇنىڭكى بىر ئۇسلۇبى بولسا، مۇشۇ ھازىرقى جاھاننىڭكى سىستېمىنى، تۈزۈمىنى دەرھال قۇرۇپ چىقىش. ئەمما ھازىر ھېچكىم بىر-بىرسىنىڭ گېپىنى ئاڭلىمىغان، بىر دۆلەتلەر بىر-بىرسىنىڭ گېپىنى ئاڭلىمىغان بىر ۋاقتىدا بۇ تۈزۈم، بۇ سىستېم قانداق قۇرۇلىدۇ، ئۇمۇ بىر مەسىلىدە ئەمدى. ئىنسان، بىزنى قورقۇتۇۋاتقان مەسىلىلەر، ھېلىقى ھەر رايوندا بىر ھېلىقى كىچىك تىپتا بولسىمۇ بىر ئۇرۇشلار بولۇۋاتىدۇ ئەمدى. ئوتتۇرا شەرقتە يىللاردىن بېرى بولۇپ كېلىۋاتقان. ئۇكرائىنا، رۇسىيە تەرەپتە تىنچتى، بولۇۋاتىدۇ. تەيۋەن، تىنچ ئوكيان رايونىدىمۇ ھېلىقى ئېھتىماللىق بار، يوق ئەمەس. چۈنكى ئۇ يەردىمۇ ھېلىقى بىز كۆپرەك شۇ ھەربىيگە مۇناسىۋەتلىك ئۆزگىرىشلەرنى يېقىندىن ئەمدى خەۋەرلەردە كۆرۈۋاتىمىز. ئافرىقىدىمۇ بۇ قەبىلىلەر ئوتتۇرىسىدىكى ياكى دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى ئۇرۇشلار كىچىك تىپتىكى بولسىمۇ يۈز بېرىۋاتىدۇ. يەنى سىز دېگەندەك مۇئەللىم، مۇشۇلارنى تەرتىپكە سالىدىغان بۇ دۇنيانىڭكى سىستېمىسىدا ئېغىر مەسىلە. ئوتورىتە دەمدۇق، نوپۇزلۇق بىر ئورگاننىڭ كۈچى ئاجىزلاپ كېتىۋاتقانلىقى ئۈچۈن شۇ ھەممىدىن مەن قانچىلىك نەپكە ئېرىشەلىسەم شۇنچە ياخشى بولىدۇ دەپ، ئۆزىنىڭكى مىللىي مەنپەئەتىنى ئويلاپلا كۈچ كۆرسىتىدىغان ئەھۋاللار كۆپىيىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىز دېگەندەك بىر تۈزۈمگە ئېھتىياج بولۇش ئۈچۈن بۇ تۈزۈمنىڭكى پۈتۈن دۇنيانى ئۆز ئىچىگە ئالغانلىقى ئۈچۈن ئاسان قۇرۇلىدىغاندەك ئەمەس دەپ ئويلىدىم ئەمدى. ھازىر مىسالغا ترامپ مۇشۇ پۇتىن بىلەن يېقىنلىشىۋاتىدۇ. ئامېرىكا، رۇسىيە يېقىنلىشىپ نېمە ئىش قىلماقچى؟ بۇنىڭغىمۇ خەقلەر چۈشىنىپ بولالمايۋاتىدۇ. ھازىر بۇ ترامپ ھازىر مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىپ، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ رۇسىيەنى ئۆزىگە يېقىن تارتىپ، ئوتتۇرا شەرقتە بۇ ھاماسلارنى، ھېزبۇللالارنى ھەممىنى بىر تەرەپ قىلىۋېتىپ، ھەتتا خۇسىيلارنىمۇ بىر تەرەپ قىلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن پۈتۈن كۈچ بىلەن خىتايغا قارشى كۈرەش قىلىش دېگەن چۈشەنچىگىمۇ بەزىلىرى گۇمانلىق بىلەن قاراۋاتىدۇ. راست مۇشۇنداق بولامدۇ؟ ئەگەردە ئاشۇنداق قىلسا، بۇ ئاشۇنداق بىر خىتايغا قارشى كۈچ توپلاپ قىلىمەن دېسە، رۇسىيە بىلەن بۇنداق يېقىنلىق قىلىشنىڭكى نېمە ئەھمىيىتى بار؟ ئەگەردە ۋاقتىنچە بولسا، بۇ نېمىنى، ئۇكرائىنانى بۇنچە نېمە قۇربان قىلىشنىڭ ھاجەت بارمۇ؟ ياكى ھازىردىن باشلاپ، مىسالغا، ماۋۇ رۇسىيە پرېزىدېنتى جەڭنى توختاتتۇق دېدى. ئەمما ئەتىسىلا يەنە بۇ نېمىگە، ئەتىسىمۇ ئەمەس، تېخى بىر نەچچە سائەتتىن كېيىنلا نېمە، ئۇكرائىناغا يەنە ھۇجۇم قىلدى. دېمەككى، ترامپنىڭكى ھىمايە ئاستىدا بۇ ئېلىپ بارغان بۇ جەڭ توختىتىش، ئاۋۇ دېگەندەك ياكى قارار ئالغاندەك ماڭمايۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ترامپ ھازىر ھەممە نېمىنى چۇگۇپ بۇزۇۋاتىدۇ. بۇ بۇزۇلۇشنىڭ ياراتقان ئاقىۋىتى خارابكە ئايلانسا، ئۇنى تۈزىتىش تېخىمۇ تەس بولىدۇ. شۇنىڭغا بۇ يەنە نۇرغۇن مەسىلىلەر بار. بۇ يېڭى بىر تۈزۈمنى قۇرۇپ چىقىپ، ھەممىسىگە گەپ كىرگۈزۈش. مىسالغا، خىتاي گەپكە كىرەمدۇ؟ بۇ خىتاينىڭكى، شى جىنپىڭنىڭكى ئويى، ھېلىقى 19-قۇرۇلتايدا، 2017دە قۇدرەتلىك خىتاينىڭكى ئۈچ باسقۇچ ئىستراتېگىيىسى بارغۇ، بايامۇ دېدىم. يەنى بۇ 2035، 2049دەك نىشانى بار. يەنى ئامېرىكىنى ئاغدۇرماق نىشانى بار. جاھانغا ھاكىم بولۇشنىڭ نىشانى بار. يەنى سەن قوپۇپ ھەممىمىز بىرلىكتە بىر تۈزۈم قۇرايلى. سەنمۇ جاھاننى سورايمەن دېمە، سەنمۇ دېمە. ھەممىمىز بىرلىكتە بىر تۈزۈمگە بويسۇنۇپ، ئۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ تىنچلىقىنى ياشىتايلى دېگەن ۋاقتىدا خىتاي ماقۇل دەمدۇ؟ ياكى ماقۇل دەپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ بىلگىنىنى قىلامدۇ؟ بۇنىڭغا گارانتىيە بېرىدىغان، كاپالەت بېرىدىغان ھېچنېمە يوق ھازىر. شۇنىڭغا بىر كرىزىس ياشاۋاتىدۇ، كرىتىك بىر دەۋردە. نېمە بولىدۇ، نېمە بولمايدۇ دېگەننى شۇ تەرەققىياتقا قاراپ، ئۇنىڭدىن كېيىن ئانالىز قىلغىلى بولىدۇ ئەمدى. مۇشۇ ۋاقىتلاردا نۇرغۇن دۆلەتلەرنىڭكى مۇتەخەسسىسلەرمۇ بۇنىڭدىن كېيىن يول قانداق مېڭىش كېرەك دېگەن تەتقىقاتلارنىمۇ كۆپەيتىدۇ دەپ ئويلايمەن. ئەمما بۇ تەتقىقات مەركەزلەر، ماۋۇ ھېلىقى ئەقىل ئامبىرىدا چىققان بۇ دوكلاتلارمۇ بىر-بىرسىگە ئوخشىمايدىغان دوكلاتلار بولۇشى مۇمكىن. بۇ ئوخشىماسلىق دوكلاتلارمۇ ئاۋۇ ئەبەي دېگەندەك ھېلىقى تۈزۈم سىستېمىنىڭ قۇرۇپ چىقىشىغىمۇ مەنپىي بىر تەسىر يارىتىدۇ ئەمدى. ئاخىرىدا بۇنداق بىر گەپ ئاخىرلاشتۇرغۇم كەپ قالدى پروگراممىنى مۇئەللىم. بۇ گېرمانىيەنىڭ بۇ شۇنداق ئاسان بولمايدىغانلىقىنى دەۋاتقانلار. چۈنكى گېرمانىيە ئۆزىنىڭكى مۇداپىئە راسخوتىنى ئاشۇرىمەن دېسە، ئاساسىي قانۇنغا تاقىشىدىكەن. چۈنكى گېرمانىيە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئۇرۇشتا مەغلۇپ بولغان دۆلەت بولغانلىققا، ھېلىقى مىلىتارىست ئۇرۇش چۈشەنچىسىدىن يىراقلاشتۇرۇلۇپ، سەن ئۆزۈڭنى قوغدىمىساڭ بولىدۇ، بىز قوغدايمىز دېگەندەك ياۋروپا دۆلەتلىرى شۇ بىر سىستېمىنى ئەكەپتىكەن. بۇ بىر توسالغۇ. ئاساسىي قانۇندا مەلۇم بىر مىقدارغىچە مۇداپىئەگە پۇل ئىشلىتەلەيسەن، ئۇنىڭدىن كېيىن ئىشلىتىمەن دەپ قالساڭ، پارلامېنتتا ئۈچتە ئىككى ئاۋازغا ئېرىشىشىڭ كېرەك. ھازىرقى ھۆكۈمەتنىڭ ئۈچتە ئىككى ئاۋازغا ئېرىشىشى ئۇنداق ئاسان ئەمەستەك تۇردى ئەمدى. چۈنكى ئېرىشىپ قالغان تەقدىردىمۇ گېرمانىيە ھېلىقى قەرز بىلەن كۆپەيتىشنىڭ ئېھتىمالى بار ئەمدى. يەنى قەرز ئېلىپ تۇرۇپ، دۆلەتنىڭكى مۇداپىئەسى كۈچلەندۈرىدىغان ئەھۋاللارنى دەۋاتىدۇ. گېرمانىيە قەرز ئېلىپ تۇرۇپ قىلسا، پۇل پاخاللىق نىسبىتى كۆپىيىپ كەتسە، گېرمانىيە ئۈچۈن توغرا بولمايدىغانلىقىنى، ئىقتىسادىغا زور زەربە ئېلىپ كېلىدىغانلىقىنى دەۋاتقانلار بار. چۈنكى مۇئەللىم سىز ياخشى بىلىسىز، 1923 گېرمانىيەدە قاتتىق ئىقتىسادىي كىرىزىس يۈز بەرگەن ۋاقتىدا 1 دوللار ئېلىش ئۈچۈن ئىنسانلار بىر ھارۋىغا شۇ ماركنى قويۇپ، شۇنداق سېتىۋالىدىكەنتۇق. شۇڭا گېرمانلار مۇشۇنداق بىر ئەندىشە قىلىدىكەن. پۇل پاخاللىق بولۇپ قالسا، شۇ كۈنى قالمايلى دەپ. بۇ مەسىلىدە ئىنتايىن بىر ھېلىقى پوزىتسىيە قاتتىق دەپ تەھلىللەر بار. يەنى مۇرەككەپ دېمەكچىغۇ مەن. سىز دېگەندەك ئاساس قانۇن مەسىلىلەر بار. مىسالغا ژاپونىيە، ژاپونىيەمۇ مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن بىر تىنچلىق ئاساس قانۇن دەپ ئىسىم بەرگەن بىر قانۇن بار. بۇ قانۇن 9-ماددىدىمۇ ژاپونىيەنىڭ مۇشۇ ھەربىي مۇداپىئە جەھەتتە چەكلىگەن ئۇششاق ماددىلار بار. ۋە ژاپونىيەمۇ مۇشۇ 2000-يىللاردىن ئېتىبارەن، كوئىزۇمى ھۆكۈمىتىدىن ئېتىبارەن مۇشۇ 9-ماددىدا بىر ئۆزگىرىش كىرگۈزەيلى دەپ تىرىشقان. ئەمما ژاپونىيەنىڭكى كونگرېدىمۇ، مەجلىسىدىمۇ بۇنى قوبۇل قىلمىغان، يەنى ھېلىقى قوبۇل قىلالمايدىغان ھالدا. ئۇنىڭدىن كېيىن شىنزو ئابې باش مىنىستىر بولغان چاغدىمۇ تىرىشىپ باقتى، بۇمۇ بولمىدى. ئەمما شىنزو ئابېنىڭ ۋاقتىدا باشقا بىر نەرسە بولدى. يەنى بۇ تېررورىزمگە قارشى ئايرىم بەزى قانۇنلارنى چىقاردى. بۇ قانۇنلارنى قوبۇل قىلدى. مىسالغا دەيلى، ماۋۇ تېررورىزمگە قارشى ژاپونىيەمۇ قورال بىلەن، تىببىيە بىلەن، ماۋۇ دوختۇرلۇق بىلەن قوللىيالايدىغان، ئامېرىكا بىلەن بولغان مۇشۇ مۇداپىئە كېلىشىملەرنىڭ ماددىسىگە قارىتا، ئامېرىكىنىڭ تېررور بىلەن جەڭ قىلغان چاغدا ژاپونىيەنىڭمۇ قوللىيالايدىغان، مىسال، قورال جەھەتتىن، مىسال، كېمە، ھەربىي كېمىلەر جەھەتتىن دېگەندەك. ھەمدە ھازىرقى ئۆزىنى قوغداش بۇ ئارمىيىسىنىمۇ مىللىي ئارمىيەگە ئاستا-ئاستا ئايلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. يەنى بەزەن ئاساس قانۇندا، ئاساس قانۇننى ئۆزگەرتىشتە قىيىن بولۇپ قالسا، باشقا بىر قارار چىقىرىپ، ئاشۇ ئاساس قانۇندا چەكلىگەن ئەھۋالنىمۇ ھېلىقى تەڭپۇڭلاشتۇرالايدىغان ئەھۋال بار. يا ئەگەردە گېرمانىيە قارار بەرگەن بولسا، مۇشۇ قورال جەھەتتىن كۈچلەنمىسەك بولمايدۇ، ياۋروپا بىرلىكى دېسە، مۇشۇ ياۋروپا دۆلەتلەر ھەممىسى بىر-بىرسىگە قول بەرسە، بۇ يەردە نېمە، 9 تىرىليون دوللارلىق بىر نېمە بار، ئىشلەپچىقىرىش كۈچى بار. يەنى قورال ئىشلەپچىقىرىش بىلەن بىرلىكتە سانائەت، قورال سانائەتتىمۇ تەرەققىي قىلىدۇ، نۇرغۇن ئىش ئىمكانلار بولىدۇ. ۋە بۇ تەرەققىيات بىلەن ئىقتىسادنىمۇ جانلاندۇرالايدۇ ئەسلىندە. يەنى ئامېرىكىمۇ شۇنداق قىلغان ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ۋاقتىدا ۋە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن مارشال پىلانى بىلەن ياۋروپانى قۇتقۇزۇش جەريانىدىمۇ مۇشۇنداق نەرسىلەرنى سېتىپ يۈرۈپمۇ، شۇنداق باي بولغان ئەھۋاللارمۇ بار. شۇنىڭغا ھېلىقى قورال ئىشلەپچىقىرىش يامان ئىش ئەمەس. يەنى ئۇنىڭ پايدىلىق تەرىپىمۇ بار. ئەمما ھازىر دەۋاتقاندەك ياۋروپا بىرلىكىنىڭ دەۋلەتلەرنىڭ كۆپىنچىسى بۇنىڭغا قەتئىيەن بىر قارارغا كېلىش لازىم. كېلەلىسە ياۋروپامۇ ئۆز ئالدىغا بىر كۈچ بولۇشنىڭ ئېھتىمالى بار. چۈنكى ئۇزۇن يىلدىن بېرى ياۋروپانىڭ ئىچىدىمۇ ئۆز مۇستەقىل سىياسەتنى ئېلىپ بېرىش لازىم دەيدۇ. يەنى بۇ ئۆز-ئۆزىگە ھېلىقى ئاپتونوم بولۇش دېگەندەك سىياسىتىنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ سىياسەت ھازىرقى ۋەزىيەتتە ئۇنىڭغىمۇ ماس كېلىدۇ ئەمدى. مۇشۇ بىر نەچچە ئاينىڭ ئىچىدە بەلكى ياۋروپانىڭكى ئۇ كەسكىن قارارلىرى بەلكى ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ئەگەر چىقماي قالسا، باشقا بىر تەرەققىيات بولۇشى مۇمكىن. يەنى ياۋروپامۇ بۇرۇنقى ياۋروپا بولالمايدىغان ئەھۋالغا چۈشۈپ قېلىشى مۇمكىن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ گېرمانىيەنىڭ يېڭىدىن قۇرۇلماقچى بولغان ھۆكۈمەتنىڭكى گېرمانىيەنىڭكى مۇداپىئە راسخوتىنى ئاشۇرۇش يولىدىكى تىرىشچانلىقلىرى، شۇنداقلا ئەگەر ئاشۇرۇپ قالغان تەقدىردە، رۇسىيە بىلەن بولغان مۇناسىۋەتلەر، شۇنداقلا خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەر، ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتلەر، شۇنداقلا بۇ ئۆزگىرىشلەرنىڭكى دۇنيانىڭكى بۇ يۆنىلىشىگە، تەرەققىياتىغا، ئۆزگىرىشىگە قانداقراق بىر تۈرتكىلەرنى ئېلىپ كېلىدىغانلىقى ھەققىدە سۆھبەت ئېلىپ بارغان بولدۇق. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.